همزة زبر أ. با زبر ب. تا زبر ت. ثا زبر س. جيم زبر ج. ها زبر ه. حا زبر ح. ذال زبر ذ. ظال زبر ظ. را زبر را. ذا زبر ذ. سين زبر س. شين زبر ش. صاد زبر صا. ضاد زبر ضا. طا زبر طا. ظا زبر ظا. عين زبر غا. غين زبر غا. فا زبر فا. قاف زبر قا. قاف زبر ق. لام زبر لا. ميم زبر ما. نون زبر نا. واو زبر وا. ها زبر ها. همزة زبر آ. يا زبر يا.